Куиш ки ма бинемаш? Саломат бош, немҷа. Дар прямой эфир бугу. الحمد لله الذي أفضلنا وجعلنا مسلمين رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وسلم نبي ورسوله. خداوند این برادر که این توی عقد نکاح کرده است، خداوند متعال از این دو یعنی شه و از این عروس فرزندهای صالح و صالحه به دنیا بیاید و آنها خادم اسلام یعنی حافظ قرآن، عامل قرآن، خدمتگار اسلام و مسلمین بگردد و خداوند برای پدر و مادر خود در حیات و تاسین پیری یعنی خدمتگار باشند. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم برحمتك يا ارحم الراحمين. خلاصه چیکار کردی؟ خوب پلوت هنشه سرتراشون ده Ela ma, parta.